जगह नामाल नहीं रसेंगे सही है रसी राखी ओ बाख त दीवाल से दीवाल खलो के अमोना पदन अमोना पदन सलीक हां बस अमोड़ देर माले फिक्स थे मा ख्याल 5 बजे का पारे निकल रावण खतरनाक हो गिरा से शीशे मोनो रोको नु मोनो रोक वापस हां मोन मोन करो कोनुगा शहबाज महंगा हो गिरा से हेलो अस्सलाम वालेकुम हां मलिक साहब टाइट बेदार ठीक ठाक दा वल्ला अमोक बसुर लकी पाता वने हमें दी ना टुरा अस्तल अस्ती सुरता आओ आओ माल नहीं सुसुरा इनो डबल ये मो तो कुल लेनो शाट आओ ई तो ई ले पर त नुमुम बड़ा मेहरबानी नुमुम कोशिश कब ने दा त पता नरे अरे त जाय कसरे तने दा खस खसिंग अटियो तने आओले अस्ती तुशार ना तैची ई खुल्ले था उछाट असल दावा ना ई पाव ई खनार तो जिंदे थे हम दावा ना सिर्फ तनर रहा कन्हैया ई कोशिश करनी है जुड़ते ना ठीक बस आओ ई ले पर था असल ठीक नहीं मदद के रसाई आओ अंते यूरिंग का चुर दात पता ना रे ना जाए करे तने वो दाखस के लोग करनी है ठीक सही ईदा वन खनर तो शूट के होते थे नट गाँव ना दुनिया देरी लिख शार रचते ना है बिल्कुल आओ सही बिल्कुल ई मरार इसका मस सीधा तरंद अटकाओ ई लोग खाना कोशिश सीधा गंद खत्म के होगा का आओ इंशाल्लाह दा असल इलाके यूं सफा किल किया जड़े तो खत्म के हो जड़े तो असल सही है मेहरबानी तेरे सस से कुछ यार वो सर कुछ आ रही दाढ़ बस्ती करना का कुछ आता हूँ यार लाख रुपए ना माल लग सके ओ हो हो यार से मुझे सायद दुआ के बुर्जा ना मसल कहने खतरे फिर ना दसे इलावर तू कहने कस्फिक अंत के तुम बेअकली हो कारी कैसे खराब करे असे गोली से ना के बने यार असे गोली से ना मोन करम मुर के बस गैर में तबा कर से बस कुल दीर दरे फारन द कारोबार ने परफेक्ट टाइट दौलत कटे ने दा मस दौलत सिर्फ ना सिर्फ एक लिए पिस्टल लेंत किस ने केना ते हिफाजत करने के कने समा सो बंदक भरे बस मिनट तो नहीं उस अंदर इसते पिस्टल ने मर उस अंदर से यार हिफाजत करो कि गिड़ा है ने उसके कस उस अंदर है ने
لیخنا شیف ہے بس دس ہو تو دلاور نہ مونٹی اٹھ نی ان مرک میں نی او پائی کی دا چوٹو تو نی تھی خانوس بس دعا کے برزانہ مفس خاتون نہ سورینا کرام مس یار دماغ اچ کارن کپ داس ہلو منتارے بنی جان ٹریکٹر دلاور جان یار دلاور جان دا مسی چارو رنگ نہ بسس قسم ہی خنتا وے سٹھا یار یار دلاور جان چونکو مسئلہ سے یار مسئلہ دا دے امو مالی دے سلمان تو کی رائی کریٹ نے امو تے امو بندہ خوشا سوس یار امو امے دے کمے دے پارے نے یار خلقونی سلمان ام فیروم کرے نے یار تو لکھا سی نہ سکے لکھن تو برجانا تو اللہ واسے یار دے لکھ دان پانی گوز دلاور جان دے لکھ ارے نہیں ابر اسے کرے نہیں بس سستے مار اوف یار دن کرے معلوم مس کے تینر درے تھا یار سلمان تو رائی کتا وٹا تھا یار کلاس کرے نو تے واپس کب ہوتا وے نا خیر برو نہ کھانا یار دسن بڑس کرو ٹک دے لکھ یار یہ تینر بننگ اٹھو یہ بننگ اٹھو مگر تم چھ کچو گھر کی رے یار اللہ حافظ یہ بننگ اٹھو ہاں صحیح ہے یار بولو وسس کرے اف پکت کل نہ دوان کل نہ دوان یا گو کرین خبر ہدر تو کام مول بسر می سما سچ 8 لاکھ کلا مال لستا 2 لاکھ دا سلام اے تم بس پیغام کتے نے ارے نا پدن کرے انت سمرو اید خانے دس موسی سما تما د دلاوری دلاور نہ باٹی چلے تو کان دکا سلو تن یاس تو بس یار خدا ایت نہ من ارستی نے نمازی اے دین نے 20 امر کٹار عزت کرے نہ نہیں ورك اري بس نيد نيدك كلامك غنده خراب يار بس خني لك هي هن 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 اري يار داسين فارين موت داس دلاور بس دونجان يتكي ستم تيجي دلاور يا باي انت كيو نامون يلك انت كيو شاتا سيدا باست داس وكني يا باين كي باي ني انو كسر سين راي كرست چاس كي مو بندغه مو كبري انا راي كروسس بس خالنك يا ممكن اچورنا كوديت دي چبيك یہ مینا کے رچانے مون بس او تو فکس کن وچ سلو نشا تا بس موسی سما سما کنے کس موسی کلم خطرناک نہ موسی دلاور ان زیادہ وہ خطرناک ہے بس کنے نہ سم ملی تن دیر سما یا کہ دلاور نہ ایسے تف سوچ خلکوٹ خلکوٹ دس دماغ کنا کریم پک تو فکم تس اوریا داسے جاي بامي دني تو فكر في سفتر بس افتار تكتر تو فكر بس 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 مش تاي غينا تو فكر تو بس تني دريت لو تني ارجنت سف يار يار كار بار نمبر اكورا او بي اسنا ايلو نا خاطر انت استك نم دمال بس فين كيري لا صورت انت مسك داي لك تشونكو غدا سف تشونا مارك داي لك انت سي داير بيام مار لجلا ور نفول خل لقي باكر فكت يار غنوك بسوتي راسم دير سماي موسى بندك تبسو كان تو شوت كير لا ماكي اللہ گمارے دلاور کی اگیت اس کے کتا ہوتا بس نا بس اب دس دار میں خیرات تسیا بس نو ہر بتا اینے پائٹم کتاب اندخ دے رسیدہ نہ معلوم ہے کہو او بریک نما ٹھکانہ کا نما دا مال لے داڑی اسی کر کائے کر نو مندن ملی دکھا رہے تھے دلاور جان غلطی اس مسک بس کنے غلطی اس مس یار نی تو اسے قابل لو بندہ بس اگر دا بندے کرائی کرن اس دا بندہ کنے بھروسہ افک نی تو قابل بندہ خصوص کم سے کم نی تو بندگی معلوم کرے سے دیر رسس کی بریک نہ نہیں رکھو بلو نقصان اسی تک ہن جواب ایت موسی دا سے ای میں نہ سوچ کھلیں نی کے پارس دا دے لکھ کنا مال لے تو کنا اس تسل جان بھیج تما دے لکھ کنا مال لے موسی دا سے کنے پھٹ کے کڑے ہن پاوتے ہن جواب ایت تک کنا بندہ دا نہ لائکو اسی بھائی کے سنبھالیں کپسے بس غلطی نہ سک ای دادی پارش نے امو 5 بجا ای پٹ کے دس سال نہ پینی ہیلپ کر دے رسی دا ارا کہ اسس دا بندگی ای پٹ دا بس قابل عمر اس مگر کنے ان سماس کی دادم ڈلائی کی کیا ہے ڈلائی کی کر مون نے نہ مون کری نے نار کو موسی دے سن جواب ایت ورا کھتی ونا پیسہ کھتی دا سب نی گڑاس دلاسہ کھتے نہ وای کاریں منے دلاسہ اند کروڑ تے دا مارا کی کاری مسی خنان اٹھ ولا پا ونی دا کاری ونت سا کرنی کی کک امر کی ماری ہاں پیسہ کا تو بندوبست کبو دا مال نہ بندوبست کبو والله کدو ادا سننگ اٹھ واپس
دلاور جان موسات والا والا یہ چیت ما پکک دلاور ملاور سیلنگ پک دس کری صرف مال یتبو اتوری تو گڑا دا جگہ ٹھکانے نوم توار روشوٹ تو گئی گڑوٹ دای لکھرا کہ یتے گڑا نا دوتن دلاور مینو کرا خنت دون خنت خلیک دای لکھنا مال لسک کی داخس کنی یا خیت سنیفے اذا خبر داشت کنی کریتے ای پر نن ترکی کین خانہ نیک ولا مو ڈڈنگ ایرہ تا گزارا کے نین سوچا سوس ای دون کے وے دون کے انتس کریس دادو مون اینو شارتا بس سنو دورنگ ساو امی بس سنو شارین تا امی بس سنو امو تم گولی سٹوکنگ کتے ویسے دے بریس کرے اتلا ایتھے سے اللہ بلا کریم نہ غلطی نہ تے تو فکے سن لے مو تم پسٹول دے فیس سٹیشن پریشانی تے تے سے گڑا بس تو پارے سے کہ امبل بس ہی خلکٹ تے رسن پے دلا ور دے ان سمے دا کہ موسی اڑے کھائے موسی سہی سہی پائے کہ بھائی دا دونو نقصان اس کرے نو تو موسی نہ نیلک داسم دا سپائٹ فون دے دلا سکے وتے نوائے دا مچھی لو مرے مردانہ مو سخت ہے یار دا سینا انت کی نے تو خانہ نے قسم پسٹول لے سو سموٹ نے تو سٹ سٹو کاٹ تو کاٹ دا اخی بے عزتی برداشت کر پڑے یار دم دلا ور سکے سنگتی ہے سورے نہ او کنی اس دا کاروبار کنن ترقی کی نے لاس ترقی کی کنی سما سکے نینا نہ کاٹ میں کنی پھر سے گڑانی آرام بھرے داسم دعا کہ موسی نہ بندہ پارے کے ڈبل سیٹر بننگ کو تیار ہو دا دلاور مون تے سنبھالا تو صحیح ای تو ایوں نہ نیم دونی لے پارے دا پاو نے یا بے اکلی یا کارے میں کریس موٹے پسٹول دے فیس ہے تو کا سکتے چا سکے انار بھرے دا ٹھکانہ ہی خنانی اس بے وقوفی کرے مس کی سٹدار تے کھڑتا تیخار تک ہے دود بلائی آٹھ بچے چار نئی مہین رائی کٹ پنچ بچان گدرنگا نہیں جس کا ناڑے کھونس Please subscribe to our channel and do not forget to press the bell icon.